امارو ظلم سے ظالم کریس خوشاس کلنا است پر غم کریس نی نازر کا پھلات بے شان کریس نی شرمند شیطان کریس کریس معصومانی چناتی شہید کریس پلنگا حافظاتی شہید صدو یک حفاظ یک جا شہید کرے سکنی حافظ قرآن شہید نی بے دردی اٹ معصوماتی شہید کریس لمنا لاڈلاتی شہید امر رستنائی خلص پاوریک اگر پاب خل تو بے شون مریک نکی اراتا خوشی تی پلاس نیر استنازی یخا خرشلاس اخس خوش و سرکی علم مغاک ہر آفتا کے حافظ اصول لاڈلاک تینا لاڈلاتی کسی انگار کریر شاغار پی ہنو پچ دستار کریر کہ مدرس نہ طرفا کریر تاروان کہ بشخند اسک موچا جہان کہ شاغار زی ہاتا پلاتی دن خنوز بشخند چونکا بلاتی دن کہ لکھتے ٹتا پھلنا ہاریس کہ سرغات زیبا غدستاریس کہ بشخند جوڑا گلو بالسو کہ غم ملوی چو خوشیالسو کریرا افتیگلم مغاک انتظار کیرا ارک ایلم کو خوشی ہزار برور دن نراغ آئینو حافظاک برولم مغاتائنو لاڈلاک خبر اللہ تو ماتمی دنتا ہو بہاران نادا اراتے ٹھتو کہ درواز غالم مناس نظر بروئی کنائنو لاغت جگر کنا لاڈلام سنے حافظاس دن پارک کلے و بشخنداس تینا حافظ اینو دیدار کروٹ مبارک مبارک یو دیتی روٹ تینا لاڈلا غا پلاتی چٹوٹ او نام سما چرائی خنوٹ برورا کراغ آئینو حافظاک کہ آسو سلوک انتظار لمغاک کہ دوتے ٹیس پلنا ہاردن برے حافظا ہم ننا ماردن کہ لیختے ٹیوفتا کی شاغ و نہار داس لمغاتا کی بس انتظار مگر دونوں ظلم سے ظالم کرے او ہر خنے دن کے پرنم کرے خوشی تاکہ اوفتا او خاخر شلا او بمبات زیا چناتا دسا دی ترچی گلابات گندی کرے استے کلنا درد مندی کرے امر پاگ ہی تاتی ارماننا دی تاریک مسورک قرآننا شہید بارودات قرآن کریر کہ حیران موچا جہان کریر کہ مسخند تارید افغاننا تو ہوگا کدن ورک قرآننا اخس مس مسلمان غمگین دن مگر پاو فریاد تس دین دن کرے سیل آسمان خنادا زمین کرے انتنن تو کافر لائن ہمیشہ ننا دشمنوں کا فراق اصل و مفاسن نا دوست خاک نبی نا زمانت چمو کا فراق شہید حافظ افتاد کریر ظالماک صحابی و آسور و آسو جوان شہید مسوسی نٹتا سا قرآن نبی شہید حافظ آتا مننگ کہ ارمان کرے حافظ آتا ہی
نبینا کی خنگ مسدن مشکبار نبینا مبارک خڑی کا وہار امر پاننے دا کی ارمان کب ہی ننگا فضا تا کی ارمان کب او حافظ صدو یک معصوم چنا کرے او شہیدینو یک جاننا او دونوں کی در تسننی او غفے ننا کلنا خنتی او پالفے ستم درد غم نن سہان سہون شہادت نہ وقتا مخان مخون نہ اوستی خسنن نشان نشون نے تو دشمنی ننتقان انتقون نہ ہر سوچ ناکام کرے نن کرون نہ چوکا لکھے نن تڑے نن تڑون غلام نہ مرو فن موتاجنن مرون دا زمان ٹسر تاجنن نگاہ بانتے نہ قرآن نہ مرون وفادار تینا خدا نہ مرون غلامی نن نہ کرو فن نزل قسم کی اندہ کرے نند کل حافظ اکبر ابرار نی ابرار مرک کفر نہ کی مونٹی نی تلوار مرک حافظ اکبر ابرار نی ابرار مرک کفر نہ کی مونٹی نی تلوار مرک کفر نہ کی مونٹی نی تلوار مرک کفر نہ کی مونٹی نی تلوار دا نظم پسند کریں وڈ شہران عبد الصبور زیب عبد الناصر عبد القدیر درا کھالا کلی عبد الغنیان حافظ عظمت اللہ مدرسہ تحفیظ القرآن مغلزے کلاتان حافظ محمد یعقوب طالب واحد جان چھنکا محمد احمد جان جامعۃ العلوم گیدبستان حافظ خلیق الرحمن خاران ناروان حافظ مجاہد حافظ تنویر احمد دا نظم ریکارڈ مننگٹی آوازت قاری عبد الباسطنا پسندٹ سعید احمد مختارنا والیم 40 ریکارڈنگ الحکمت اسٹوڈیو کوئٹہ ملنگنا پتہ کوئٹہ ٹی الحکمت تقاریر سینٹر بلدیہ پلازا کوئٹہ پروپرائٹر بشیر وصال وڈٹی ملنگنا پتہ بلوچستان موبائل سینٹر پورالی روڈ وڈ پروپرائٹر حافظ حبیب الرحمن مینگل ایلو حسنین موبائل سینٹر پورالی روڈ وڈ پروپرائٹر ماسٹر منظور احمد لہڑی ایلو ظہور احمد لہڑی